واش صرا بالضبط يعني ربما احنا واش صرا يعني؟ درنا شوف درنا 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 تي ماتش انتر نو مع الخدامين مع الخدامين مع لي شينوا ونا فهم تي ماتش انتر نو ومن بعد ابخي اون تيرميني افيك ان تي باربيكيو سور الكودرون فوق الباركينغ فوق الباركينغ وهذاك هي سي تو دونك ما كاينش اون في خبزه تاع غاتو اون بلوس خبزه تاع غاتو افيك اون فورم دو بيلوز وان تو تريف الجيري هذاك هي باسكو كاع الناس فرحوا par la réussite du projet. La fin de réussite, il n'y a rien, on n'a pas été informé que Rodo, donc on n'est pas informé, mais s'il vient, on leur expliquera ce qui s'est passé, ce qu'on a fait. Ou Bachin Goulnes, le stade n'est pas réceptionné. Bachines Bachi fait Momler. Le stade n'est pas réceptionné. L'entreprise MCC a accepté la réception de match de l'équipe nationale, mais le match n'est pas réceptionné. La piste d'athlétisme n'est pas réceptionnée, le gazon n'est pas réceptionné. Donc il y a un gym chez جيب حاجة ماشي مليحة ليا بيز ني باسيبسيون دونك الناس قالوا داروا النار ماشي نوزا فام تي باربيكيو سور كوتي بور ريكومبونسي الناس كوم سا سفي باغتو دون الموند